ئىگىلىنىشىچە، 16-ئىيۇلدىن باشلاپ مۇسابىقە رەسمىي باشلانغان. بىرىنچى مەيدان مۇسابىقىدە تۇرپان-يېزا يېزىلىق باشلانغۇچ مەكتەپ پۇتبول كوماندىسى 1گە قارشى 5 نەتىجە بىلەن شىۋېتسىيە كوماندىسىنى، ئىككىنچى مەيداندا 0گە قارشى 4 نەتىجە بىلەن شىۋېتسىيەنىڭ يەنە بىر كوماندىسىنى، ئۈچىنچى مەيدان مۇسابىقىدە 0گە قارشى 1 نەتىجە بىلەن گېرمانىيە كوماندىسىنى، تۆتىنچى مەيدان مۇسابىقىدە 1گە قارشى 10 نەتىجە بىلەن شىۋېتسىيەنىڭ يەنە بىر كوماندىسى، بەشىنچى مەيدان مۇسابىقىدە 2گە قارشى 3 نەتىجە بىلەن گرېتسىيە كوماندىسىنى يېڭىپ، 16 كۈچلۈك كوماندا قاتارىغا كىرگەن. ئالتىنچى مەيدان مۇسابىقىدە تۇرپان-يۈزى يېزىلىق باشلانغۇچ مەكتەپ پۇتبول كوماندىسى ئەمەلىي كۈچى كۈچلۈك سىپرۇس كوماندىسى بىلەن 90 مىنۇت مۇسابىقىلىشىپ، 2دە 2 نەتىجە بىلەن تەڭلىشىپ قالغان. 10 مىنۇت قېتىپ بېرەرمىكىن دېسەك، ئۇنداق قەدەم قويۇپ بېرىۋەتتى. شۇنىڭ بىلەن 4-2 تۇرۇۋەتتى. بىزنىڭ بالىلار قانداق بولۇپ قالدى؟ 11 قەدەم ئاجىزلىق ھېس قىلدىم. 11 قەدەممۇ ئەڭ جىددىي بولۇپ كەلدى. ئاشۇ 11 قەدەمنى ياخشى ئۆگىتىش كېرەك ئىكەن. غۇلجا ناھىيەسى 24-ئىيۇل كەچ ياخشى نەتىجە بىلەن قايتىپ كەلگەن بۇ كىچىك ئەزىمەتلەرگە تەبرىكلەش زىياپىتى بەردى. غۇلجا خەلقى ئۇلارنىڭ نەتىجىسىگە ئورتاق تەنقىد قىلدى. ئاددىي يېزا مەكتىپى ئۈچۈن بۇ نەتىجە مەكتەپ ئىچىنىلا ئەمەس، پۈتۈن يېزىنى تەۋرەتكەن ئىدى. بۇ نەتىجە تۇرپان-يۈزى يېزىسىنىڭ يېقىنقى بىر قانچە يىلدىن بۇيان قولغا كەلتۈرگەن ئەڭ چوڭ نەتىجىسى بولدى. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، مەن تۇرۇۋاتقان بۇ جاي غۇلجا ناھىيەسى تۇرپان-يۈزى يېزىسى. تۇرپان-يۈزى يېزىسىدىكى كىچىك ئەزىمەتلەر شىۋېتسىيەگە بېرىپ، دۇنيا ياش ئۆسمۈرلەر پۇتبول مۇسابىقىسىگە قاتنىشىپ، غەلىبە قۇچۇپ قايتىپ كەلدى. ئۇنداقتا ھەممەيلەن بىرلىكتە تۇرپان-يۈزى يېزىسىدىكى خەلق ئاممىسىنىڭ ئۇلارغا بولغان ئىنكاسىنى بىرلىكتە ئاڭلاپ باقايلى. ھە، خوش بولدۇق. ۋە بىزنىڭ مۇشۇ ناھىيەمىزدىن بىر ئۈلگە ياراتتۇق بۇلار خەلققە. پەخىرلەندۇق. پەخىرلەندۇق. مۇشۇ تۇرپان-يۈزى يېزىسىنىڭكى مۇشۇ بالىلىرى يېقىندا بىر خوش خەۋەر ئەكەپتۇ. خەۋەرلىرى بارمىدۇ؟ خەۋىرىم بار، بار، بار. ساقاي مەكتەپنىڭ شۇنداق ئوبدان تەربىيەلەۋاتىدۇ مۇئەللىملىرىمۇ. ئۇلار كۈنلۈك بالىلارنى شۇنداق ياخشى تەربىيەلەپ، بىزلەر تېلېفون قىلدۇق، بالىلارنىڭكى ياردەمچى بولاڭ دەپ، بىزمۇ ياردەمچى بولۇۋاتىمىز. ئۇلارمۇ شۇنداق ئوبدان تەربىيەلەپتىغۇ. ۋاي، شۇنداق خۇشال بولدى. دۇنياغا يېتىپ يۈرۈۋاتقاندىكى بۇ ياش بالىلار، كىچىك بالىلار ياخشى ئىش قىلدى دېدۇق. ھەممىمىزگە شان-شەرەپ كەلدى. رايون ئالقىش، دۆلەت ئالقىش. بۇ ئاسان ئېرىشكىلى بولىدىغان پۇرسەت ئەمەس، ئەلۋەتتە. ئۇلار ئەمەلىي ھەرىكىتى بىلەن دۆلىتىمىزگە، شۇنداقلا شىنجاڭ خەلقىگە جاۋاب قايتۇردى. ئۇلاردىن ئاتا-ئانىلىرى تېخىمۇ پەخىرلەندى. غۇلجا ناھىيە تۇرپان-يۈزى ئۈمىد مەكتەپ ئۆسمۈرلەر فوتبول، يەنى دېھقانلار كوماندىسى ياۋروپانىڭ شىۋېتسىيەگە بېرىپ، ياخشى غەلىبىلەرنى قازىنىپ كەلدى. بۇنىڭغا پۈتۈن تۇرپان-يۈزىدىكى دېھقانلار، پۈتۈن خەلق شۇنداق خۇشال بولدۇق. ھەتتا قەلبىمىز خۇشال بولۇپ، كۆزىمىزدىن خۇشاللىق ياشلىرى تۆكۈلۈپ كەتتى. بۇ بىز ئۈچۈن، يەنى تۇرپان-يۈزى ئۈچۈن، شىنجاڭ ئۈچۈن بىر بەخت. مۇشۇنىڭغا مۇمكىن بولسا، يۇقىرى ئورۇنلارنىڭ تېخىمۇ قوللاپ-قۇۋۋەتلەپ، ياخشى مەبلەغلەرنى بېرىپ، بۇلارنىڭ كېلەچەكتە تېخىمۇ زور غەلىبە قىلىشىنى بىز ناھايىتى چوڭ ئۈمىد بىلەن، يۈرىكىمىز بىلەن، چىن قەلبىمىز بىلەن ئۈمىد قىلىمىز. غۇلجا ناھىيە تۇرپان-يۈزى ئۈمىد فوتبول كوماندىسى شىۋېتسىيەگە چىقتى. زور ياخشى نەتىجىلەرگە ئېرىشتى. بىزمۇ بەك خۇرسەن بولدۇق، پەخىرلەندۇق بالىلىرىمىزدىن. شۇ سەۋەب بىلەن غۇلجا ناھىيە رەھبەرلىرىگە، ھۆكۈمەتكە ۋە مۇشۇ تۇرپان ساقاجى ئۈمىد مەكتىپىدىكى بارلىق ئوقۇتقۇچىلارغا ۋە ترېنېرى تەلەت مۇئەللىمگە چىن كۆڭلۈمدىن رەھمەت ئېيتىمەن. زىيارەت داۋامىدا بۇ كىچىك ئەزىمەتلەرنىڭ مەشىقىنى، تۇرمۇشىنى، ئوقۇش ئەھۋاللىرىنى بىر-بىرلەپ كۆرۈپ چىقتۇق. ئەمدى ئۇلارنىڭ مۇسابىقىدىن كېيىنكى ھېسسىياتىنى ئاڭلاپ باقايلى. چەت ئەلنىڭ ئاشۇنداق فوتبولغا ئەزەلدىنلا قىزىقىپ، ئۆزىنىڭ ئىشتىياقى بولغاندىكىن، ئۇلارنىڭ ھەم توپ تېخنىكىلىرى ئاز تولا ئۈستۈن بولىدىكەن. بىز كۆپرەك مەشىق قىلساق، ئاشۇلاردىن ئېشىپ كېتەلەيدىغانلىقىمىزنى ھېس قىلدۇق ئىشقىلىپ. بۇ ھەممىمىز كوللېكتىپ ئورتاقلاشقان ۋاقتىدا، تىرىشقان ۋاقتىدا نەتىجىنىڭ قولغا كېلىدىغانلىقى، شەخسىيەتچىلىك قىلىپ، ئۆزىمىزنىڭ مەنپەئەتىنى ئويلىساق، ھەرگىز نەتىجىگە يېتىشەلمەيدىغانلىقىمىزنى ھېس قىلدۇق. ئۇتقان ۋاقىتلاردا ناھايىتى خۇشال بولۇپ، بالىلار بىر-بىرسىنى يىغىلىپ، تاماشىبىنلارغا سالاملارنى بېرىپ، ئاشۇنداق كېلەتتۇق. ئەڭ ئاخىرقى مەيداندا ئۇتتۇرۇپ قويغان ۋاقتىمىزدا ناھايىتى يىغلاپ كەتتۇق. كۆڭلىمىز شۇنداق يېرىم بولۇپ كەتتى. باشقا كىچىك ئەزىمەتلەرمۇ ئۆزلىرىنىڭ كۆرگەنلىرىنى، تەجرىبىلىرىنى، ئارزۇ-ئارمانلىرىنى، گۈزەل ئىستەكلىرىنى ئوتتۇرىغا قويدى. مەن پۇتبولنى سۆيىمەن. پۇتبول چىڭلىق ئورالسىزجا. پۇتبول ماڭا مەڭگۈ ھەمراھ. مەن پۇتبولنى ياخشى كۆرىمەن. پۇتبول مېنىڭ نىشانىم. پۇتبول مېنىڭ ھاياتىم. پۇتبول مېنىڭ جېنىم. راست قانداق نەرسە؟ پۇتبول بىزنىڭ كېلەچىكىمىز. ئۆتكەن ئىشلارنىڭ ھەممىسى بىر تارىخ. شۇنداق. ئۇلارنىڭ بۇ نەتىجىسىمۇ ئۇلار ئۈچۈن بىر تارىخقا ئايلاندى. بۈگۈن قۇياش يەنىلا قىزىرىپ، كەڭ زېمىنغا سېخىي نۇرىنى چاچتى. بۇ كىچىك ئەزىمەتلەر كۈندىكىدەك مەيدانغا يىغىلىپ، تىرېنېر تەلەتنىڭ يېتەكچىلىكىدە مەشىقنى باشلىۋەتتى. ئۇلارنىڭ سەبىي قەلبىدە يەنىلا پۇتبولغا بولغان مۇھەببەت، گۈزەل ئىستەك، يېڭىچە غايە ھەممىدىن ئۈستۈن ئورۇندا تۇراتتى. غۇلجا ناھىيەمىز ئەزەلدىنلا مۇشۇ تەنتەربىيە ئىشلىرىدا كۈچلۈك ناھىيەلەرنىڭ بىرسى ھېسابلىنىدۇ. بۈگۈنكى خەلقىمىز كىچىكىدىن زادى يول مېڭىشنى بىلگەندىن تارتىپ مۇشۇ پۇل تېپىش دەيمىز، ۋالىبول ئويناش دەيمىز، تەنتەربىيە ئىشلىرىغا ئالاھىدە قىزىقىدۇ. مۇشۇ بالىلىرىمىزنىڭكى خەلقئارادىمۇ زور نەتىجە قازىنىپ كېلىشىنىڭ سەۋەبىمۇ مۇشۇ تەرەپتىن دەپ ئويلايمەن. ئەلۋەتتە، بىز بۇنىڭدىن كېيىن داۋاملىق يەنە بۇرۇنقىغا ئوخشاشلا بىزنىڭ مۇشۇ غۇلجا ناھىيەنىڭ تەنتەربىيە تارماقىنى تېخىمۇ كۈچەيتىپ، بىزنىڭ مۇشۇ تەنتەربىيەدە تېخىمۇ زور نەتىجىلەرنى، تېخىمۇ چوڭ ئۇتۇقلارنى قازىنىشقا تىرىشىمىز. قەدىرلىك كۆرۈرمەنلەر، مۇخبىرلىرىمىز بۇ قېتىمقى زىيارەت ئارقىلىق مەيلى يېزا، قىشلاقلاردا بولسۇن ياكى شەھەرلەردە بولسۇن، پۇتبولغا نىسبەتەن مۇھەببەت ۋە ئىزچىللىق بولغانلىقى، كەسىپكە بولغان قەتئىيەتچانلىق بولغانلا نەتىجىنىڭ قولغا كەلتۈرگىلى بولىدىغانلىقى. ئۇلاردىن شىنجاڭ پۇتبولچىلىرىنىڭ ئەكسىنى كۆرگەندەك بولدى. خوش، قەدىرلىك كۆرۈرمەنلەر، بۇ سائەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئەمدى دىققىتىڭلار قانىلىمىزنىڭ كۆرسىتىش ئالدىدا تۇرۇۋاتقان باشقا مەزمۇنلاردا بولسۇن. خەير خوش، بىز كېلەر ساندا كۆرۈشەيلى. سالامەت بولۇڭلار. ئۆزىنى ۋە باشقىلارنى قەدىرلىگەن ئادەملا ئەلنىڭ ھۆرمىتىگە ئېرىشەلەيدۇ. سالاپىتىڭىزنىڭ ھەقىقىي